میݙا کتھوں پراسس تھیسی، جیلے میݙا پراسس تھیسی میں تہاݙے نال رابطہ کیتی رہساں۔ تہاکوں میں ہر حال ݙتی رہساں۔ تھیلیسیمیا دے پیو تے ماء، جیڑھی اویئرنیس میکوں ملسی، میں انشاءاللہ سوشل میڈیا تے ݙتی رہساں۔ شروع دا پہلا پراسس ایویں ہے کہ ساکوں لاہور بھیجا ہانے، مطلب اساں خیر اپݨی تد تے ڳئے سے لاہور، اتھوں ڈاکٹر سید ناصر بخاری کن HLA test لکھوائے، بون میرو ٹیسٹ۔ تاں تقریباً 12 ݙینہہ لڳ ڳئے ساکوں او لکھویندے لکھویندے۔ پراسس تاں ٻہوں مشکل ہے، لیکن اے ساݙی اولاد ہے، تہاݙی یا ساݙی اولاد ہے، اوندے واسطے کرݨا پوسی اور کریسوں انشاءاللہ۔ اللہ پاک دے حکم نال پراسس تقریباً پورے سال دا ہے، جیڑھی میݙی سݨݨی چاہیے، جیڑھی میں تفصیلات تہاکوں ݙیندا رہساں یا ݙیندا پیاں۔ اتھوں لکھا کے آئے ہݨ CMH Rawalpindi. خیر، ایویں بندہ اگر اپݨی تد تے ویندے تے وت اوندے وچ رولے تے رلوݨ تے ڈھیر سارا مسائل ہے تے ݙوجھا ٹیسٹ ہی ٻہوں بھارن۔ ہݨ میں اتھوں لکھوا آیا، میں نے رابطہ کیتا نے ڈاکٹر صاحب اپݨے پنڈی دا، ڈاکٹر کمیل صاحب، CO health doctor Shahid صاحب، جیڑھے میکوں اپݨی ریفرنس نال بھیجیندے پئے، انہاں رابطہ کیتی کھڑن اڳاں پنڈی۔ تے اتھاں میرا ساری فیملی ویسی، ساری فیملی دا HLA test گھنسن۔ HLA test کیا ہوندا؟ جیڑھے سرائیکی لوگ ہن جیڑھے نہیں سمجھدے، او ہن لب the test. او لب the test رلیسن بھئی کیڑھے بھرا نال، خاص کر رلدا بھراواں نال رلدا ہے یا اپݨے بھیݨیں نال رلدا رلدا ہے، ٻیا بندہ نہیں ݙیندا رہندا۔ تے اوندا رلیسن جے اگر میݙا کراس میچ رل آیا، اوندے بعد ہی پراسس شروع کریسن۔ لیکن ٹیسٹ آوݨ توں پہلے تیاری کر ڄلسن ٻچے دی، جیویں فصل کٹݨ واسطے پہلے بندہ تیاری کریندا نا، ایویں وی ٻچے دی پہلے تیاری کریسن، اوندے بعد ایکوں کٹݨا کوئی نہیں، ایکوں کٹ کوئی نہیں لڳݨا، ایکوں صرف ڈرپ لڳسی یا جیڑھا بون میرو ݙیسی، اوندی وی کوئی پریشانی کوئی نہیں، ہر پاسوں میں تسلی کیتی کھڑاں۔ تے جیندا تھیسی انشاءاللہ او وی کامیاب، جیڑھا ݙیسی بون میرو او وی کامیاب۔ پہلا پراسس اے ہوسی، 4 مہینے بعد ایندا ٹیسٹ آسی۔ انشاءاللہ جو پراسس تھیندا آسی، میں حال احوال ݙیندا آساں۔ اڳاں جیندے نصیب وچ ہے بون میرو جیندا تھیوݨا یا تھیسی، او بعد وچ کرویندا رہسی۔ تے حال احوال میں سوشل میڈیا تے بالکل ݙتی رہساں انشاءاللہ۔ جیویں جیویں میرے توں گزرسی یا جیویں جیویں میں جیڑھے جیڑھے پراسس وچ گزرساں، او انشاءاللہ تہاݙے نال حال احوال ونڈی رہساں۔ تب تک کے لیے اللہ حافظ، وسدے آباد رہو۔ والسلام۔